ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه سارے پڑھو جا شیر چاوالو سارے پڑھو جا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله سبحان اللہ سبحان اللہ محترم و مکرم بزرگوں نوجوان ساتھیوں سونے نبی دے میلاد دے آمن والوں علامہ محمد صفدر صاحب بہت سونا پڑھنے والے اسا انہیں کو اپنا سبب میں سنا گیا ہے کیا بات ہے نعت خوامی موجود ہیں سارے نبی دے سیرے پڑھ سے دعا ہے اللہ جل جلالہ سارے دا آمن قبول فرمائے آمین آمین سچے قرآن مجید کو پڑھ سارا قرآن مجید نبی دی شان دے نال بھریا پی سبحان اللہ میں اگر نبی دی اکھی دی شان پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دے چہرے کو پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دے کپڑے پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دے ابرو مبارک پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دے چلن پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دا میلاد پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دا معراج پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دی ہجرت پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دا مکہ پڑھا قرآن ڈسیندہ پہ نبی دا مدینہ پڑھا قرآن ڈسیندہ میں نبی دے اٹھن کو پڑھا قرآن میں کو ڈسے دے نبی دی تلاوت رسا قرآن ڈسے دے نبی تیل لیندہ قرآن ڈسے دے نبی دے بچپن قرآن ڈسے دے نبی دی جوانی قرآن ڈسے دے نبی دا اعلان نبوت قرآن ڈسے دے نبی دا ختم نبوت قرآن ڈسے دے اجازت نے وہ میں ایک لفظ دیتے سچے قرآن دی جو نبی دی شان پڑھنا چاہتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن میلاد النبی اللہ نے سچے قرآن کے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سبحان اللہ سبحان اللہ اگر تساں توجہ کی تھی تو میں اپنے ٹائم کے پہلے ختم کر دیتا جے تساں توجہ نہ کی تھی ایڈے ایڈے اٹھائے تو والا میں گھنٹہ پورا پڑھ سکتا توجہ ہے کہنا اللہ نے میں صفدر صاحب کے ٹائم آپ پڑھی ہوئی تھا توجہ ہے کہنا اسا جی نے کو پڑھائے پھٹی دیتے بلاد سب کو پتہ ہے سارے پیارے شگرد اللہ نے کو سچے قرآن دا قاری بنائے اے اللہ جل جلالہ اندے اتنا کرم نوازی فرمائیے اللہ نے سچے قرآن دی شان سے صدقہ نبی دے سیرے پڑھانے والا بھی اللہ بنائے چلے اللہ نے سچے قرآن دے اندر ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ محبوب اساں تیرے ذکر کو بلند کر چھوڑے او اللہ دے سچے قرآن کنے علامہ اقبال دے جواب شکوہ دی طرز اندر سوار کرنے ہیں اللہ نبی تو سارے اونچے ہم اللہ سیدنا آدم علیہ السلام کو پیدا کر کے مسعود ملائک بناتے مکین جنت بنا چھوڑی اللہ او بھی اونچا شان والا نبی ہے سیدنا نوح علیہ السلام جنہ 950 سال تیری توحید کا اعلان کریں در ہے توجہ ہے کہ نا بھائی اللہ نبی او بھی اونچا ہے جن دے اشارے دنال رستے دریا لے لیں دے ہم اللہ نبی او بھی اونچا ہے شان والا ہے جے کو مصر دی جو چواتے جے کو کھودی جو چواتے مصر دا بادشاہ بنا چھوڑی اللہ او نبی بھی شان والا ہے جنہ سونے نبی موسیٰ کلیم تے نال ہم کلام تھی دا ہے اللہ نبی او بھی شان والا ہے جنہی پیریں دی رگڑائی دے نال اللہ تے آب زمزم دے چشمے جاری کر دیتے اللہ نبی او بھی شان والا ہے جن دے واسطے اللہ تے تخت ہوا فضا جن دے تابع کر دیتی ہے جنات انسان ہونے دے تابع سیدنا سلیمان علیہ السلام اللہ نبی او بھی شان والا ہے جنہ سونا نبی انہیں تلاوت جو کریں دا ہے زبور شریف دی اللہ جل جلالہ دا سونا نبی داؤد علیہ السلام اتو پرندہ نام گزر سکتا ہے اللہ نبی دا سارے شان والے ای نبی کو اونچا توجہ ہے نا بھائی اللہ ای نبی کو اونچا کیوں آکے اللہ نے اشارہ فرمایا میرے محبوب دے غلاموں میں نبی کو اونچا ای واسطے آکے اگر جتھا میرے نبی دے قدم مبارک لگ دے گا ساؤں کو بھی اونچا کر دیتا ہے اگر میرے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے قدم مبارک مکے دی دھرتی دے ہوتے ہیں اتھا مکے کو مکہ المکرمہ بنا چھوڑے
اگر تیرے نبی دے قدم مبارک مدینے دی دھرتی دے ہوتے آئے اساں مدینے کو مدینہ المنورہ بنا چھوڑے اگر میرے نبی دے قدم مبارک بدر و حنین دے پہاڑے دے ہوتے آئے اساں اوندا ذکر بھی قرآن وچ بیان کر چھوڑے اگر میرے نبی دے قدم مبارک غار حرا دے ہوتے آئے اساں اوندا ذکر بھی قرآن وچ بیان کر چھوڑے اگر میرے نبی توجہ یا توجہ کرنا اگر میرے نبی دے قدم مبارک پہاڑے دے ہوتے آئے اساں اوندا ذکر بھی قرآن وچ بیان کر چھوڑے اگر میرے نبی دے قدم مبارک حضرت حلیمہ دی ڈاچی دے ہوتے لگن اساں ڈاچی دا ذکر بھی قیامت دی بیان کرنے دے رہے دے تو اگر میرے نبی دے قدم مبارک حضرت حلیمہ دی گود دے وچ آئے اما حلیمہ دا سونے نبی کھیر مبارک بھی تھے قیامت نہیں اما حلیمہ دے شان بھی بیان تھی درائے بیتی اگر میرے نبی دے قدم مبارک حضرت آمنہ دی چھولی دے وچ آئین قیامت حضرت آمنہ دے شان بھی بیان تھی درائے بیتی اگر میرے نبی دے قدم زمین دے اٹھے لگے اسا ساری روئے زمین کو مسجد بڑا چھوڑے پیا تمام الچونا کا منہ جائے کائنات مٹاون آیا ہے ساری کائنات کو وسامن میرے ناز خانہ بنو اور نبی دے ناز خانہ بنو جو سارے علماء سب تک تو ہی پر منہ جائے کائنات مٹاون آیا ہے انہیں بھی چیک کر کون پڑھتا بیٹی انہیں بھی چیک کر منہ جائے کائنات مٹاون آیا ہے ساری کائنات وسامن آیا ہے ساری کائنات وسامن آیا ہے علامہ صفدر صاحب تو ہی نظر پیا کرنا جیڑی کوئی بولی بولے بولا جانتا ہے جیڑی کوئی بولی بولے بولا جانتا ہے جیڑی بھی کوئی بولی بولے بولا جانتا ہے بدھی ہوئی ہرنی کو چھڑواون آیا ہے بدھی ہوئی ہرنی کو چھڑواون منکر منافق دے فن ٹوٹے تھی گئے علامہ قاری رمضان صاحب منکر منافق دے فن ٹوٹے تھی گئے تے کتے دے عامر بدن ٹوٹے تھی گئے ام اللہ دا چھاتا رنی منے دی محمد دے اشارے تے جن ٹوٹے تھی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یا جلیل میلاد النبی کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ جائے کائنات مٹاون آیا ہے ساری کائنات وسامن آیا ہے میرا ناظر بھی رات بیٹھا بلا پڑھی اپنی میرا ٹائم چاہے نہیں تھی دیا میں ادھا ٹائم نہیں کھانا چاہتا چلو میں پڑھنا چاہنا منکر منافق دے فن ٹوٹے تھی گئے تے کتے دے عامر بدن ٹوٹے تھی گئے ام اللہ دا چاہتا رنی منے دی محمد دے اشارے دے چل ٹوٹے کیا بات ہے میں تو سبق دیا سنے رکھتا وہ تو ضروری ہے سبحان اللہ بڑا پڑھا پیسے دیتے تو میں پڑھتا منکر منافق دے میرے چاچے جی آدھے بیٹھے بلا پڑھو میں پڑھتا پیا منکر منافق دے فن ٹوٹے تھی گئے تے بچے دے عامر بدن ٹوٹے تھی گئے ام اللہ دا چاہتا رنی منے دی محمد دے اشارے تے جن ٹوٹے بے جرم و دھیری کو مار دے ہاں بے جرم و دھیری بے جرم و دھیری
नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, मत नारा हैदरी। ये दौलत नहीं सारी दौलत तुसा। क्या बात है, क्या बात है। नबी के नाम की ठना वाले हो इसको इश्क रसूल में रोना नहीं आता। तवज्जो है ना मैं पढ़े एक बंदा मास्क पाती बैठा है कोट छुटे दे अंदर ते उनको मैं देख के आके मैं कि इसके रसूल ने जिसको रोना नहीं आता अपने गुनाहों को धोना नहीं आता यहाँ में फिर मिलाद है यकीन कर लो यहाँ करोना नहीं आता। नारे तकबीर, नारे रिसालत, नारे खिलाफत, वहयत नारे हैदरी, नारे हैदरी। क्या बात। हमारे बेटे थोड़ी टाइम खा गया मैं पढ़ा बुला पढ़ा अल्लाह को सलामत अल्लाह को हुसैन दी कजी नसीब फरमावे। आमीन आमीन सारे को आमीन। अल्लाह तो आपको सब को जा नसीब फरमाए जितना सिद्दीकी होवे उमर भी होवे हुसैन ही होवे कच्चे बेजुर्म ओथीरी को मार दे माक पहन न पहन तेरी अपनी मर्जी मेरे करे सुन वहाँ के सुना क्या गाले मैं इसके रसूल में जिसको रोना नहीं आता इसके रसूल में जिसको रोना नहीं आता अपने गुनाहों को धोना नहीं आता ये महफिल मिलाद है यकीन कर लो यहाँ करोना नहीं आता। नबी दी महफिल ते करोना नहीं नहीं नबी दी महफिल ते जिक्र मुस्तफा ते सारे माला माल बेजुर्म ओथीरी को मार दे हाँ बेजुर्म ओथीरी को मार दे हाँ अल्लाह मान नजर से मैं पढ़ता पिया बेजुर्म ओथीरी को मार दे हाँ बेजुर्म ओथीरी को मार दे हाँ थीरी दिया दिन क्या बचावन आया है थीरी दिया दिन क्या बचावन आया है। लब्बैक या रसूल अल्लाह लब्बैक या रसूल अल्लाह लब्बैक या रसूल अल्लाह लब्बैक या रसूल अल्लाह बेजुर्म ओथीरी को मार दे हाँ नेकी दई नाल यारी लागन नेकी नाल यारी लागन टाइम औखा ही यारी लागन नबी थोने नाल मोल जाई न कल्ले दिल च कब्र च दिल ना लगसी पाक नबी नाल यारी लागन। अल्लाह मेरा कबूल फरमावे सारे नाम कबूल फरमावे आमीन। माशाअल्लाह हम तुहाडे सामने बहुत ही सोहनी आवाज नाल पढ़न वाले जनाब कारी मोहम्मद नादिर महरवी साहब अपनी हाजिरी पेश करे सन तुस मोहब्बत वाला नारा सुनो नारे तकबीर अच्छा ते नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी सना खान मुस्तफा नारे तकबीर लेकिन नारा मारन नाला तुसा बिल्कुल फ्रेश रहो नारा न मरे सो ठाड कोल कुंजी वेसो नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी जश्न मिलादुल नबी सरकार की आमद मंठार की आमद। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लाह ताला हसनैन करीम में दे नाने दे सोने जुल्फां दा सदका महफिल कबूल फरमावे जिवें इत्थे बैठे होए करात होवे आओ मेरा आखे तो मनो भाई जान देखो मजबूरी वादे खिलाफी बात तो पता है मेरा आखे तो मनो चास नहीं आनी पे आओ आओ आओ
تسا آؤ نہ سکی جی میں اتھے بیٹھو ایک رات ہوئے اکھاں وچوں موتیاں دی برسات ہوئے سامنے زہرا دے بابے دی ذات ہوئے جڑا ڈھلی سبحان اللہ آکسی رائیں وینڈ ویسے جڑا اچھے آکسی مدینے ویسے ٹائم تھوڑا ہے میری جماعت دی عظیم خطیب بے مثال خطیب شعلہ نوا ترجمان رسولنت میرے بڑے بھائی حضرت علامہ مولانا قاری صدر سیدی صاحب دا حکم نامہ میں نوکر حاضر ہاں آپ کی تلاوت دا فرمائیں لیکن میں تلاوت دا ٹائم چھوڑے نہ پیا بالکل جو ٹائم کافی تھی چکے اختصاراً میں آقا کریم دی بارگاہ حاضری پیش کرنا چاہنا ایک شعر میں پڑھنے دیکھنے پہ تھوڑے کرنٹ کتنے ہیں کہ پابندیاں لاؤ اسا رکنا نہیں سرکار دا ذکر بھی مکنا نہیں بلکہ میں نہیں دا پیا پابندیاں لاؤ اسا رکنا نہیں لبیک دا نعرہ مکنا نہیں کر نادر جسم دے ٹکڑے لیو اسا غیر دے دار تے جھوکنا نہیں